سورۃ فاتحہ مع الصلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجد عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی، بعظمتک یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد، بولایتک یا علی یا علی یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ رحیم اللہ محمد و آل محمد دا واسطے، بانیان مجلس عزا دا اے فرش عزا وچھایا قبول فرما۔ بانیان کوں مالک نال پتراں بھراواں دے آباد و شاد فرما۔ بانیان دے رزق مال اچ برکت عطا فرما۔ ایں ذکر پاک اچ مالک جئیں جئیں جتنا حصہ ملائے اجر عظیم عطا فرما۔ ایں آستان کوں مالک تا قیامت آباد و شاد فرما۔ رحیم اللہ جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ جو تنگ دست ہن، مالک تنگ دستیاں دور فرما۔ جو مقروض ہن، قرضوں آزاد فرما۔ پرفتن دور ہے، ہر شریف دی عزت تے پردہ محفوظ فرما۔ لکھاں دی ہکا دعا، دعا بھی وݙی ہے، آمین بھی وݙی ہوݨی چاہیدی ہے۔ مالک ساݙے پردے والے امام دا عاجل ظہور فرما، عاجل ظہور فرما۔ الٰہی دعائیں ہماری قبول، بحق علی و بحق بتول۔ الٰہی دور کر دے ہمارے تمامی رنج و محن، بحق صدقہ پنجتن۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے مل کے چا پڑھو۔ بالکل مختصر ٹائم دی ڈیوٹی۔ اڄ دی مجلس وچ اگر کہیں توں تھوڑا توں تھوڑا ٹائم اگر کوئی ذاکر پڑھا ہوسی تاں او صرف میں پڑھنا ہے۔ جو میݙا بھرا ہے جیوے، مولا ایکوں ایں توں زیادہ بخت عزتاں اقبال ݙیوے، زبان کلام وچ مالک ترقی عطا فرماوے۔ انہاں کولوں میں ٹائم منگ کے بالکل مختصر، کیونکہ ساݙا گھر ہے، وطن ہے، او مہمان ہے، ٹھاندا بھی اوکوں ہئی بھئی او ساݙے بعد پڑھے۔ صلوات سارے مل کے چا پڑھو۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں۔ زندگی دراز ہووے، ہک رباعی، ہک قصیدہ تے ہک بند، اتنا ہی پڑھنا۔ کیونکہ اساں بانی دی حیثیت وچ ہیں، گھر ہے ساݙا، کوئی ناموری نہیں گھنݨی اتھوں۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ ہم کو تو زندگی نے سبق ہی یہی دیا، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ زندگی دراز ہووے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ بس جیڑھا میں وعدہ کیتے، اوں ٹائم which ہی پڑھاں، بھرا کولوں اجازت گھن کے۔ نہ ایسی شادی کسی کی، نہ ایسے بیاہ ہوئے، نہ ایسی شادی کسی کی، نہ ایسے بیاہ ہوئے، خدا نے عقد پڑھا، انبیاء گواہ ہوئے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ میرے ݙاݙا سلطان الذاکرین ملک فدا حسین جھنڈیر، جیڑھے بزرگ ٻیٹھن، انہاں سݨا ہوئے، جیویں شادی علی و بتول جھنڈیر پڑھی ہے، ایویں کہیں نہیں پڑھی۔ ایویں نہ سہی؟ ہک جملہ بزرگاں دا، اوندے بعد قصیدے دا ہک مصرع، ہک بند۔ بابے ہوری فرمیندن، جیڑھا جملہ نوری برادری عرش تے کٹھی ہوئی، آواز ہاتف آئی، جبرائیل، جی رب جلیل، جلدی کر، خطبہ نکاح دا پڑھوا۔ بسم اللہ کراں، بس ہک جملہ، ݙو ڳالھیں، اوندے بعد قصیدہ۔ جبریل آہدے، سئیں معاف کرݨا، میں نواں طالب علم نمی، میں کوئی نواں نہیں آیا، پراݨا طالب علم ہاں۔ آواز ہاتف آئی، میں نکاح پڑھاوݨ دا آہداں، توں آہدیں میں نواں طالب علم نہیں۔ سئیں حق مہر دا اعلان تھیا نہیں، نکاح کیویں شروع کراواں؟ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں، اے جملے نے میرے بزرگاں دے۔ حق المہر دا اعلان تھیا نہیں، نکاح کیویں شروع کروں؟ آواز ہاتف آئی، جبرائیل، جی رب جلیل، سر نہ سٹ، متھا ہی نہ وٹ، سر چا مسکرا، پوری کائنات کوں ݙسا، علی و بتول دی شادی دا حق مارئی، زمین و آسماناں دا کل پاݨی۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ مولا تہاکوں وسدا رکھے۔ زمین و آسماناں دا کل پاݨی۔ جݙاں بابے ہوری شادی پڑھن، میر انیس دا ایہو شعر پڑھدے ہن، نہ ایسی شادی کسی کی، نہ ایسے بیاہ ہوئے، خدا نے عقد پڑھا، انبیاء گواہ ہوئے۔ تساں نعرہ سݨاؤ تے میں قصیدہ پڑھاں۔ ایویں نہیں؟ اچھا، کئی بندے ہتھ ہی نہیں چیندے، نعرہ ہی نہیں مریندے، تھکے بیٹھے ہو۔ جیڑھے ذاکر کوں نہیں، ذکر کوں سݨݨ آئے وے، ہتھ بلند کر کے حیدری۔ عرشاں تے شادی، فرشاں تے شادی، عرشاں تے شادی، فرشاں تے شادی، عرشاں تے شادی، فرشاں تے۔ توجہ میرے پاسے، بس ݙو شعر۔ بھئی آواز ٹھیک کریں یار۔ عرشاں تے شادی، فرشاں۔ توجہ میرے پاسے، شادی تے چپ دا جوڑ نہیں۔ فرشاں تے شادی، خوشی باکمال، بنری تے بنرا، ݙوہیں بے مثال۔ کیا بات ہے، زندگی دراز ہووے۔ میرے وطن دی کیا بات ہے، زندگی دراز ہووے۔ ہتھ چا کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ عرشاں تے شادی، فرشاں تے شادی، عرشاں تے شادی، فرشاں تے شادی۔ جݙاں شادیاں ہوئن، توجہ میرے پاسے، میرے ݙیکھو، تہاݙے ݙیہدے ݙیہدے میں ممبر چھوڑ ݙیوݨے۔ زندگی دراز ہووے۔ تساں بھی شادیاں کیتیاں ہوسن، پتراں دیاں، بھراواں دیاں، ہر کہیں شادیاں کیتیاں۔ اڳے کانڈھے بھیڄے ویندے ہن، نائی آ کے ݙسیندے ہن، بھئی اتنے وڄے گانا سہرا، اتنے وڄے مہندی ہوسی، اتنے وڄے برات ٹرسی۔ اڄ کل کارڈ چھپیج ڳئے، نہیں وینا سے۔ ٹائم لکھے ہوندے ہن، بھئی اتنے وڄے امام بارگاہ یا مسجد دے دروازے تے سہرا بندی ہووݨے، اتنے وڄے گانا ہووݨے۔ کائنات دے امیر دی شادی آئی تے رسماں کتھاں کتھاں ہوئیاں ہن؟ فرشاں تے ہویا پہلا نکاح، عرشاں تے ہویا۔ بسم اللہ کراں، ہاں، زندگی دراز ہووے۔ ہتھ چا کے حیدری، زندگی دراز ہووے۔ مہندی تے گانا فرشاں تے ہویا، پہلا نکاح عرشاں تے ہویا۔ کاݙی خوش نصیب ہن، رسماں عجیب ہن۔ مرو، مرو ݙیکھو۔ خوش نصیب ہن، رسماں عجیب ہن، نوری ہن سنبھالے، ہن جھک کے ٹردے حیدر دے نالے۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے، آباد ہو شالا۔ جݙاں جنڄوں چاڑھو، جݙاں شادیاں تھیون، برات ٹرݨی ہووے، وت کاراں موٹراں، اڄ کل رواج آ ڳئے۔ جݙاں دھک تے در تے برات پئی ویندی ہو، میرے پاسے میں ہک بند پڑھنا، ہک مصرع۔ زندگی دراز ہووے، بھائی انصر شادی مالک زندگی دراز کرے۔ اڄ تاں ملتان شاگردیس بݨا ݙتس۔ اڄ 10 منٹ کولوں اتے ذاکر کوں ملدے ہی نہیں پئے۔ زندگی دراز ہووے، مولا تہاکوں وسدا رکھے۔ جݙاں براتاں چڑھن، اڄ کل رواج ہے نا، بڑے سجا سجا کے کاراں موٹراں، دھک تے در تے پہلے فون کیتے ویندن، اساں اتھوں روانہ تھی پئے ہیں، ٹھیک 2 گھنٹے بعد اساں تہاݙے کول پہنچ ویسوں۔ ساݙے نال وݙے وݙے بندے پئے آندن، ایویں نہ سہی، ساݙے بھرا بھی ہن، ساݙے شریک بھی نال ہن۔ جیݙی وݙی برات ہووے، اتنا وݙا پروٹوکول، تعظیم، انتظام کیتا ویندا، ایویں نہ سہی۔ کائنات دے امیر دی شادی آئی، برات جو ٹری ہے، ݙساوݨا چاہنا اڳوں استقبال کہیں کیتا ہے۔ سرور دی برات دے ڈالے۔ میں پیا آہداں لائی دیگر ڈھلی عالیہ دے۔ بس اتنا ہی پڑھݨا۔ وعدہ اتنا کیتا ہم بھائی نال۔ آباد ہوویں شالا۔ میں پیا آہداں لائی دیگر ڈھلی ہے او عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا۔ کیا بات ہے بھائی۔ لائی دیگر ڈھلی ہے او عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس، آہدی آئی عباس چادر لہہ ڳئی ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووی یار۔ بسم اللہ کراں، جیڑھے ذکر سݨݨ آئے ہو۔ کئی بھیݨ دا بھرا ہک ہووے، کئی بھیݨ دے بھرا پنج ہوون، ماݨ آلا بھرا ہک ہوندا ای۔ بسم اللہ کراں، جیڑھے رووݨ آئے ہو، میں انہاں نال ڳل ہے۔ ممبر دی قسم ہے، علی دی دھی دے بھرا 18 ہن، ماݨ عباس ہئی۔ بسم اللہ کراں، زندگی دراز ہو۔ تئیں تاں میں پیا آہداں لائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ حیاتی ہوئی۔ بسم اللہ کراں۔ کر منہ تے پردہ ہے او والاں دا، تے آکھے شمر کجھ ای سیدا اے، اکبر دے شہر اچ میکوں قتل چا کر۔